بۇ ئىجارە ئېلىنغان نەرسە پايدىلىنىشقا لاياقەتلىك، يەنى پايدىلانغىلى بولىدىغان بولۇشى لازىم. پايدىلانغىلى بولمايدىغان نەرسىنى ئىجارە بېرىشكە بولمايدۇ. ئۈچىنچىسى، بۇنىڭكى پۇلىسى ئېنىق بولۇشى لازىم. يەنى ئىجارە پۇلى مانچە پۇل دەپ ئېنىق بولۇشى لازىم. مەسىلەن، بىر دۇكان، ئۆي بولسا، بۇ ئايلىق ئىجارىسى، مەسىلەن، مانچە ئايلىق ئىجارىسى مانچە پۇل ئېنىق بولۇش كېرەك. ئېنىق بولۇشى لازىم. ھېلىقى مەجھۇل، بازارغا قاراپ، بۈگۈنكى كۈندە ھېلىقى بازار باھاسىنىڭ ئېشىشىغا قاراپ ھەر ئايدا بەلگىلەيلى دەپ مانداق قىلسا بولمايدۇ. چۈنكى بۇنىڭ تالاش-تارتىش چىقىدۇ. چوقۇم ئىجارىسى ئېنىق بولۇشى لازىم. مەسىلەن، 1 يىللىق ئىجارە دېدۇق ياكى 6 ئايلىق دېدۇق. بۈگۈنكى ئۆرپ تۈركىيەدىكى قائىدە نېمە ئىكەن دېسە، 1 يىللىق بولىدىكەن ئىجارە، مەسىلەن، خۇسۇسەن ئۆينىڭ ئىجارىسى. بۇنداق مەسىلىلەردە چوقۇم ئۆينى ئالغان ۋاقىتتا، مەسىلەن، ھازىر 11-ئاي كىرگىلى تۇردى، مەسىلەن. 11-ئاينىڭ 1-سىدىن باشلاپ ئىجارە، مەسىلەن، 5000 لىرا دېگەن بولسا، چوقۇم كېلەر يىلى 11-ئايغىچىلىكچۇ مۇشۇ 5000 لىرا ئاش دېيىشكەن ۋاقىتتىكىدەك بولۇشى لازىم ئەمدى. ھېلىقى بازارنىڭكى باھاسىنىڭكى ئاندا-مۇندا بولۇشى بىلەن پۇلنى قالايمىقان قىلىشقا بولمايدۇ. خوش. ئەنە ئۈچىنچىسى، تۆتىنچىسى، چوقۇم بۇ مەنپەئەت دۇرۇس مەنپەئەت بولۇشى لازىم. يەنى يۇقىرىدا دەپ ئۆتكەندەك، يۇقىرىدا دەپ ئۆتتۇق بۇنى زاتەن. ھارام ئىشلار بۇنىڭغا ئارىلاشمىغان بولۇشى لازىم. بەشىنچىسى، ئاندىن ئەڭ مۇھىم مەسىلىنىڭ بىرسى، ھېلىقى بىز بۈگۈنكى كۈندە دىققەت قىلمايدىغان، چوقۇم بىر ئادەم بىر نەرسىنى ئىجارە ئالسا، بۇنى كۆرۈپ ئېلىش لازىم ئەمدى. يەنى ئىجارە ئالغان نەرسىنىڭكى مالنى ساقمۇ، ساقمۇ ياكى بىر يېرى، مەسىلەن، ئۆينى ئىجارە ئالدى، ئۆينى كۆرۈپ ئېلىش لازىم. بۇ ئۆيدىن پايدىلانغىلى بولامدۇ، بولمامدۇ، مەسىلەن. ئۇنىڭكى، مەسىلەن، ئۇنىڭ بىر چاتىقى بارمۇ، سۈيى ساقلاممۇ، بۈگۈنكى كۈندە، مەسىلەن، گېزى بارمۇ، يوقمۇ، سۈيى بارمۇ، يوقمۇ، ھاممىمى بارمۇ، يوقمۇ، مەسىلەن. ھامماممۇ بۈگۈنكى كۈندە بەزى، مەسىلەن، بىزنىڭ ئۆلىمالار بىرلىكىگە كەلگەن مەسىلىلەرنىڭ ئىچىدە، ھېلىقى باشتا دېيىشمايلام ئۆينى ئىجارە بېرىۋېتىپ، ئۇنىڭدىن كېيىن گاز ئاچتۇراي دەپ بارسا، گاز ئەكىرەلمىگەن ياكى توك قىلالمىغان نۇرغۇن جېدەللەر بولغان. نۇرغۇن مەسىلىلەر بولدى. ئاشۇ نەرسىنى باشتا دېيىش كېرەك. چاتاق چىقماسلىق ئۈچۈن ئىجارە ئالغان ئادەمچۇ دېسە، چوقۇم ئۆينى بىر كۆرەپ ئېلىشى لازىم. ياكى ئىشەنچلىك ئادەم سۈپەتلەپ بەرسە، مەسىلەن، ئۆيدە ما بار، ما يوق دەپ دەپ بەرگەن بولسا، شۇنىڭغىچۇ ئالاھىدە ئاڭلاپ، ئاشۇ ئادەمنى، مەسىلەن، بۈگۈنكى كۈندە سىمسار دەيمىزغۇ ئەمدى. بېدىك. ئۆي بېدىكلىرى سۈپەتلەپ بەردى دەيمىز. ئۆي بېدىكلىرىمۇ چوقۇم دىققەت قىلىشى لازىم. يەنى ئۇلار بەكرەك سۈپەتلەۋاتىدۇ بەزى ئەمدى. ھە، ھېلىقى لوكس دەپ قويىدىغان بىر گەپ بار. ھېلىقى ئۆزىمۇ ئۇقماي ياكى ۋاي قاتناشقا يېقىن 5 مىنۇتتا بېرىپ بولىدۇ دەپ، مەسىلەن، كانارىيادا يا يىراق يەردىكى ئۆينى يېڭى كەلگەن ئادەمگە، ماشىنىدا كەلسە 5 مىنۇتتا كەپ بولىدىغان يەرنى، ھېلىقى 5 مىنۇتتا دېسە، كۆپىنچە خەق نېمىنى چۈشىنىدۇ دېسە، پىيادە مېڭىپ قاتناش بار يەرگە 5 مىنۇتتا يا 10 مىنۇتتا كەپ بولغىلى بولىدىكەن دەپ چۈشىنىدۇ. ئەمدى ئۇ ئادەملەر مۇمكىن ھېلىقى ماشىنىدا كەپ بولۇشنى تەسەۋۋۇر قىلىپ ئاينداق دېيىشى مۇمكىن. يىراق يەردىكى ئۆينى ھېلىقى ئالغۇچىغا، خۇسۇسەن ئۇقمايدىغان ئادەملەرگە، ۋاي بۇ دېگەن قاتناشقا يا ئاندا يېقىن، ماندا يېقىن دەپ، ھېلىقى يوق سۈپەتلەر بىلەن سۈپەتلەش، بۇمۇ خاتا، ئەمدى بۇ ھارام. بۇنىڭغا مۇشۇ بېدىكلەرمۇ، كىراغا بېرىدىغان كىشىلەرمۇ ئالاھىدە دىققەت قىلىش لازىم. ئۆيدە قانداق بولغان بولسا، ئۆينىڭ ھەقىقىي ئەمەلىي سۈپىتىنى سۈپەتلەش، ئورنىنىمۇ ئەمەلىي سۈپەتلەش، بۇ ئادەمگە ھېچقانداق زىيىنى يوق ئەمدى. ھېلىقى بۇ بېدىككە. ئېھتىياجى بولسا ئالاي دېسە ئالىدۇ. ھە، ئېھتىياجى بولسا ئالىدۇ، لېكىن ھېلىقى كىشىلەرنى گولداپ، ئۇقمىغان ئادەمنى ئۇنى بۇنى دەپ، ھېلىقى ئىجارىگە بېرىۋېتىش ياكى سېتىۋېتىش، بۇ تامام ما دۇنيادا ئۆتۈپ كېتىشى مۇمكىن. مەسىلەن، دىنىمىزدا يولغا چىقىپ، يەنى بۇرۇنقى زامان بىزنىڭ ۋەتەنلەردىمۇ بارتى. بازارغا، يولغا چىقىپ، ھېلىقى بېدىكنىڭكى يولغا چىقىپ تۇرۇپ، خېرىداردىن مال ئېلىشنى چەكلىگەن. بازارغا ئاپىرىشتىن بۇرۇن يولدا مال ئېلىشنى چەكلىگەن. نېمىشقا چەكلىگەن دېسە، خېرىدار كۆپىنچە ھالەتتە بازارنىڭ ئەھۋالىنى ئۇقماي قېلىپ، قويلاپ كېتىش ئېھتىماللىقى بار ئەمدى. ھە، بېدىككە. قويلاپ كېتىش ئېھتىماللىقى بولغانلىقى ئۈچۈن، شۇڭا يولغا چىقىپ مال ئېلىشتىنچۇ چەكلىگەن شەرىئەت. نېمە ئۈچۈن دېسە، مال ئىگىسىنىڭ ھەققىنى، ھوقۇقىنى قوغداش ئۈچۈن. بۇ مۇھىم بىر نۇقتا. شۇنىڭ ئۈچۈن مۇشۇ بېدىكلەرمۇ، ھېلىقى ئىملاكچىلار، مۇنداقچە ئېيتقاندا، بۇلارمۇچۇ دېسە، ئاشۇنىڭغا ئوخشاپ كېتىدۇ ئەمدى. ئۆي ساتقاندا ۋە ئۆي ئىجارە بەرگەن ۋاقتىدا. ئۆينى ساتقاندا، ئىجارە بەرگەن ۋاقىتتا چوقۇم جايىدا سۈپەتلەش. ھېلىقى جايىدا سۈپەتلەش، يوق گەپنى قىلماسلىق، ھەقنى ھەق بويىچە دېيىش، ئاندىن خۇددى ئۆي ئىگىسىنىڭ مەنپەئەتىنى قانداق قوغدايدىغان بولسا، ئاغۇچىنىڭمۇ مەنپەئەتىنىچۇ قوغداش لازىم ئەمدى. خوش. بۇ ھېلىقى جىق ئادەملەردىن مۇشۇنداق شىكايەتلەرنى ئاڭلىدۇق. بۇرۇن ھېلىقى، بۇلار ھازىرغۇ جىق ئادەم ئۇنداق ئەمەسقۇ، 2015، 2016 يىلدا ھېلىقى ۋەتەندىن خەق پۇلى بار چىقىپ يېنىغا. مەۋە كېلىپ دەرھال تۇرۇشنى تېخى بەك ئارزۇ قىلىپ كەتمەيدىغان. مۇشۇنداق ھالەتتە، مەسىلەن، ھەر يەردىن ئادەتتە ئاشۇنداق ئۆي ئېلىۋەتكەن. ئاشۇنداق ئىشلار باركەن ئەمدى. بەزىسىنى ئالالىغان ئۇ ئۆينىڭ، بەزىسىنى ئالالمىغان. مۇشۇنداق ئەھۋاللار باركەن، ھېلىقى تۈركنىڭ شىركەتلىرىدىن پۈتمىگەن ئۆينى ئېلىپ، شۇ زامانلاردا ئۇنىڭكى خاپىلىقلىرىنىمۇ بىز ئاڭلىدۇق ئەمدى. خوش. دېمەك، مۇشۇ بىدىكلەرمۇ چوقۇم قىلغان ئىشىنىڭكى ھەر قانداق بۇ ھارام دېگەنلىك ھېلىقى پەقەت ھاراق سېتىش ياكى ئاشۇنداق قىمار ئويناش، بۇ ئىشلار ھېلىقى ھەر قانداق ئادەم كۆرسە ھاراملىقىنى بىلىدىغان ئىشلار. بۇنىڭدىن باشقا نورمال، مەسىلەن، بىر ئادەمنى ئالداپ قويۇشنىڭ ئۆزىمۇ ياكى يوق نەرسە بىلەن ئۆينى سۈپەتلەپ قويۇشنىڭ ئۆزىمۇ، بۇمۇ ھارام ئەمدى. ئۇنىڭدىن تاپقان پۇل ھارام. شۇنىڭ ئۈچۈن بۇ مەسىلىلەرگىچۇ دېسە، ئالاھىدە دىققەت قىلىش.